نايلوم معن تاريخنا أو حنتن اشتي ناي تايلاند عدي إزجمر إزوم سوات زياتهم نولدو تتاكل عبيت حرام زنات ريوم زنور نيرو حرماز ناي مملخ تاريخهم نابتن انتاوي ناي تايلاند منغستات زملسيو عبت غزاتي خاعة حرامز كم ناي وقتن قساقستي تانكتات كيروم يتقامولهم نيرو نجستاتن جنرالاتن دما عبتم عبيت حرامز تساقيلهم نام أخلو قياتو نيرو نايتم حرامز كبدي بتعامل تقالات سلازنبرة نعاتهم زحلو ياملين زبالو قارتات اللوهم إزوم قارتات زياتهم تنتاوي مويتاي زبال قلت زلو من تخون بوادو إيدوم جيرون قاعة نسألاي مكتو نيرو سلام السفنقنا إزوم قارتاتن تواقعت حرامزن كاو تاريخنا تفو يمتو حزي إزوم زعد زنورو زلو سوات نايتم قارتات تولدت يوم هيوتهم مس حرامز بتعام استعاسر خوينو كما قالت سداويتم جيرمون يوم زريوهم كاواتهم حدا كام استوهاد قلعة مستم حرامز كم حواتنا تتعاطي عبي أبو نكام بوريا يستوهاله أبتعدي زحيلن زعبين حرمز اللوه شعو نسو عنزايت قارت انكالو بوريا كعا بتعبيت سنانو الناقبارة نت عنزايتنا مريت يودغلو كاتسيلوين نسو نو بوريا يحيزو نكام ناتمرتويت يوزحو دحار كام كبيت مرتخ ملاس انكالو قاعة أو ناي بوريا عبيت سنان تدقيفو يدكس نعاقاتهم بوريا ترى انسا زي كونس نايو حق نايوال سدرابيتهم يو كم كل جيزي ناتو نايو على حرماز كلوي من نيرو حدا معلتي نيتعد فيستيفال ناتا جبران كلو بورياي مسحنت قويا نستيت حرماز يفالت امو تغطي لوانا بتدورياتي دهر عامتات كعا حدا نشي حرماز تولد كم نتن اشتي حرماز كورنيلي صوعمو كم حوات كوينهم كعا بحاباري عابيو قندما إذا سلماو هيوتهم ننوح قزايد سنحن حدا معلتي كورن بينونا تتعواتن كلو اتهم ني حرماز حدا انتماتيهم كسرق ويفتنو شعو أديو نكورن مكل خليلا إنا قويت متزن كلا اتهم حدانتي بتأيت وقعهم ويهادمو إذن اتهم حدانتي مراحي إنا قويين كلو مس بوريا يقاجة شعو نايت هادان ملكعو أو ناي بوريا امرو تغريز يترف اتات ايت نكورن زي كونس نديو يا وقعا شعو كورن قنا بهزعنتون كلو أو قدم عينو أديو تودق بز مغنيات دما اتهم نعرت عدي بسنكتهم حدانتي ماررو بزح كيدم قيد أديون كورن تموتمو اتسنسرعات كبراون يفتزمو كورن قنا كانو يديو ريسا كرحق ايدالين دهرس توسنو معالتات اتناي ماي فيستيفال زقبر اللواني نيرو مازحتو قزا اتمانقستي نتزولت حرماز مريزو ننقوس يهب نيرو نايت بيت منقست قارج تولد سلازخونو خاعة أبو نكام نبورياي كمرزقو تسفاي قبر بورياي بيت منقست اندحر تماريزو ازن عاعتهم عبي كبريو الفيستيفال مسواتحة أبون ودن مستون كل التحارة مسحيزهم نبت مارس عزقايدة اللبوتا يخدو عبد ساعاتتي نت مارس عزقوا صورة نوارة نت منقست ودو إيو كاو أبر مسات حقنا كام ناوش تقعتو يتفقدلون بز مغنيات قاعة نكور نحيزو عبد علاقاك الزواوري مرز مجمرة نكور نزغون فولو ينكسر شلمات يعدقلو عبد علاقا بزح مزراق عسلازنا رخاعة كام بتمنع عقرات أخلاوات ولدر تمسيتو يريي عبد ساعاتتي كورن كاو تفليو نابت مارس عزكايد اللبوتا يخيد بورياي نتفتنا بقليلو يحالفومو بدحريو مستم كالو توادر تخوادر ناو كاليكو السر نيرو اندما اتكوستوز مزاسب نبورياي مسرايو عرفتي سن إذا سو عايزي اتحادة معالتي نسابيتو زغتلو هاداني نيرو كاو شو تحيزو آمرو كاريس وسلزنا رخعة كسا حزم الكو يرسعون بورياي شو ينادى دمو أبوني كام كعا اتحارماز كوسد كمزيو اللو هكاومي جمر قندما اتن منقست ودو هاندو يتخص خفيتو نتبو يغسلو ازنات ايد دمس خاعة نبورياي زقايدة يناددو حزي بورياي نوعلون مقود صار أبيوو نتعداقا الناس عبارة كقوي يجمر عبد ساعات كم كورن كمست أفأي رئي نظرون كأل شوي يجمر كورن بساعات كمست زرفة قنا يفلت انزلو بورياي نتم ساعات الناقو عارز اي خيدلو هزي حد علامة رايزلوو نسوون نتبو زغسللو نسابيتو ونزغتللو نتود منقست ميلاش دحارجن أفريقي حنت مكينة بفنة تحلف كورن أوشتا مكينة أحد إنوش تعاطي ونيريو بورياي نت منقست مكهتا القديفو نودو نمدحان كل ددهرتا مكينة يقوي إذا سوات زيوم قنا بتعمتم كونيات سلازنا مارو نبورياي بكورن التاليلوم نحادا نايتسعنت مكينة يتووو بمدن ززت ايتو النسواقيوو بورياي عرسو سحيتي ودا كام مجمرات حيزو إذا خلو ببلان استقاروات مدينيرو كام نبون إذا نقر استردعم قنا بتعمدهم قومن مصرف هدان يخون عبتعدت يا كل سوي نادة دمو سوغيلا منكريو مهرزون
كتهدمو تخليهم كتحبو جنا يتقولون بموال كام نتم حرام زون من ملاس نبت منجست كخيدي والسن إتي منجستي بزي حقاو من قدي حرام زناوت عنا الآخر بزح جنزاي إكمنيرو عبد بيت منجستو مس مشاركتو الناس زناق عنك اللقعة هاندبت حدك حلوتو توريرو نوش تغفلي ودق كامينيرو عينتو بتعمك أي حسلة زنارة بتعم تناديدو كم زلو كاوجت سوري خام فلاتي قال بزحات سلات ولا كوانتنورو نسو جناي فرحن إتوم حلوتي نت منجستو النمكل خال ناقويه ملصون كلو كام بيدون بإجرون الناقبرة نكلهم كده مسوم يجمر أجارهم الناس عبرون بغليلو يودقهم كام كابتو محودات نتت انتاو مويتاي سلت زحاز سوات حدا أيو إذا سلت زغعة انتاو وقا استفتنس لزغونة نتون ترى حلوت المسعر من ما يتسقمون أما وداتا إتمنجست وعلو شقوت حيزو نكام كعاقتو يفتن كام قنا قديمو نتود حيزو ويتفق إتمنجستي نسراويتو لدحيتو نغسع ويززوم كام دما نتودو نحادا نشتي جلو حيزو ناقوي بتك على يقوارت إتوم حلوتنا حزون تسفاي قورزون بخارو جلوهات ناقورو كسعوون كلو أما أخل ما يزقبر ناي هوتن موتن قدا يخون إذوم ناي منجست سوات زدك أمولا زلو جلوه إتافلتي لونج تيلز تهالت ناي تايلان جلوايا كم زين زلا جلواتات كعا نمرحن بتعمل تقمتين حنتن اشتاقي قان دحر سارحة بغالي لوت قمت التغيلية عبد ساعتتي اتمنجستن ودو المتحانون كبل هيليكوبتر اللي أخمو اتا هيليكوبتر أو كن مكان تعرف عبد ساعتتي كام كسبيل تتأنجي أخزورن كلو اتا بدحري تسعوه زنارت نايتم حلو تجلواقنا دوكت ليك عالتن باز مقنيات كعا نا أير توريرا مستا هيليكوبتر تقاجو بخالي زينا دحر خلت سمون على سيدني أستراليا حدا تايلانداوي ناي حرام زمسل تحلق زخونة ويتايا استوهالة سب بطيت يقتل ناتو قتلت مستوم تشايناويان مافيا استحازة يزمسل اتافكاريتو شو دما نتزنور عداخ تكفل سلازي قالت بتوم مافيا سقط يقبر اللالو عبد ساعاتتي عبد ناي تشايناويان غانغتات وانا بيت صحبتهم ناي سدراويت أخيواي كايدلو نمادام روز أبواس لازم تخعا اتحاوبا نتسلطان يركب بتريتا بتعم سلازي فتوى كل شعم سنعا غايو نسا نعاتهم نمحق واسيلا فولي ميقو سرحن كلاكوا نسوم اتمقوا خمزي يتعمنا نقرو كل شعي يغلدو لا عبتا أخيوا خعا مادام روز نتزنا راسلطان كانيسوم حدا بيت مقو بيتشان قتمرحي والسنة شعو نسا بتعم ولاكوا انت تناددت اتفون ماستر قنا كل بلانا حقزا حمزخونن حدا نقروني حاسو كمزلونا نقر يصنعنا دهرز توسنو معلتات كان بتكاب زينا زرخو حاوريتا مسرت جيرو ناو سيدني بيدو يخيد جن دما جنا كابت معرفو نفرت كواتزن كالو بمستيري كاتل وكم زلو يفلتن عبت موطي مس حدا سارجنت ماركس تاوهاله ناجاكي كان ملكة زلو بوليسي كاجو قتلو خاعة كابت معرفو نفرت واتيو نا حدا ناي تايلاند بيت مقنا مقاد نا تاكسي السافر اتناي تاكسو شفير جنا بسنك نايك أدم جانو بولاوش ناتخاتل وسلازنورو بفتنة كشكركري جمر سارجنت بوليس مارك جنا كل نجار زفلت سبيو نا حدا تزاريفو زنارة دوكان مسكادون نت زرافي ايتوز تاوهاله حدا 10 تايلانداو مخانو يفلطو جن كعامنم كي قطعو نا حدا تزال بوتا يوسدمو او خيدي سدو مارك كل جيزي نتايلانداوين جوان نجهات كرئن كرلو بلوهات يوزر كاتلو بدحرزي ماركن حدا مساحتون كوينو نتا كامزلو تاكسي بغنميتي عقتوا الشوفير دما اتكونتات يخبر كم زلو مسراي نكام كم تحالف جيرو يحزو بتعم تربشون سلازنبره شقوتنا ورسو يقبرلو جن دما اتحيزو زلو سب بتعم حيال مخانو قاعي فلتن عبتقرقر معخل هاندبت حدا بوليس بدحري تماتيو نت شوفير تكويسي غتلو دحريو دما ناو كام مليسي تكوس كام اتكونتات يخبر كم زلو مسراي كاوم ليطو يحدم مارك دما نمنتاي نتستتحاز سب تكويس كالو يلو نحالافيو يحاتو نايت حلافي ملسجنا نسو تتحيز زي كونا نيروس تأثيرو نا بوليس كمت زلو سابيو لي ملسلو كان بزح كي رحاقه بتون بولاويس يتحز نا بوليس تاياونا توسدن كلو مارك بزعوا كامي حدت كام تايلانداو كم زخونن نتوم سدراويتو زخونو حرام زنمئلاش يلو غعا ناو كم زمتسنوني نقرو عبد ساعات اتاناي بولاويس مكينة بغل من نايتوم يانج بيت مقو تحلفن كلا مارك مستاناي قدم افقاريتو كعللي لي ورد عبد ساعات تغعا اتعب فوتو زنبره جوني استوهاله سب كابت بيت مقو يوزق جوني نايت بيت مقو سرح مكايديو كام دما اوشتا مكينة خوينو نجوني ريومو عويلو متزوع يجمر جنتهم بولاوش كسدوون فقادنياتا ينورون شعو جوني بمكينو جيرو كادمن كلو كام كابتاناي بوليس مكينة زليلو دد حريكي قوي جوني نشون مركابي زخيد نيرو لو مليتي نت كوميشنر بوليس كماتسخان زغونن كتتانا قدو كم زلوان وني نقرا كام دما إنا قوية تختلوه أو يبتسحمه حرام زي بلو يلي حاتو
ጆኒ ግን ቀሊል ሰብ ስለ ዘይነበረ በአየር ተገሊጡ ንካምና መሬት ይድርብዮ ካም ክትስን ከሎ ጆኒ እንደገና 360 ዲግሪ ተዓጻጺፉ እንደገና ይወቅዖ ካው እትናይ ካም ጉዳይ ነቶም ሓለው ትገዲፉሉ አው ሓዲግዎ ይኸይድ ሹ ናው ካም ቀሪባ ተስፋ ቁረጽ ኢላት ነግሮን ከላ ንሱ ግን አይሰማዓን ነቶም ገበነኛሃት ደድሕሪኦም እናሰዓበ ካብ ድልድይውን ናብ ልዕሊ ሓደ መኪና ይወርድ ድሕሪ ዝተወሰነ ባሲ ሓደ ካብቶም ሰባት ብኻራ ክወግኦ ላኳ እንተፈተነ ግን ድማ ብጣዕሚ ፈሪሑ ስለ ዝነበረ ከዓ እታ ካራ ካብ ኢዱ ትወድቕ እዞም ገበነኛሃት እቲ ናይ ካም ክእለት ክሪኡን ከለው ብሓይሊ ይድንዝዙ ብኻሊእ ገጽ ከዓ ጆኒ ምስ ሓደ ናይ ተኸባቢ ጋንግ ንግዳዊ ስምምዕነት ንምግባር ናብ ሓደ መዘናግዒ ቦታ ይኸይድ ግን ድማ ካም ሕዚ እውን የተፋትሖን ደድሕሪኦም መጺኡ ኣብ ጣፍ ደገ ኮይኑ ይሪኦ ሽዑ ጆኒ ንካም ንኽቐትልዎ ይእዝዝ እሞ እቶም ገበነኛሃት ድማ ደድሕሪ ካም ከይዶም ይኸብዎ ካም ግና ንሓደ ወላ ይፈርሕን እቶም ምስ ጆኒ ክሰማምዑ ዝመጽዎ ሲጋንግ ናይ ጆን ጸላኢ ክሳብ ክንደይ ናይ ሓያል ምዃኑ ምስረዩ ኣብ ጸገም ንኸያቱ ኢሎም ሽዑ ንሽዑት ስምምዕነት ይስርዝዎ ካም ድማ ብናይ ጎኒ ምውቃዕን ናይ ክንቲት ምካትን ነቶም ጸላእቱ እናተወርወረ ክስዕሮም ይጅምር ሽዑ ጆኒ እቲ ኩነታት ከም ዝገደዶ ምስራየ እቲ ናይ ሓደጋ ደወል ይጥውቑ እቶም ኣብ ደገ ነቲ ስምምዕነት ንምሕላው ተዳልዮም ዝነበሩ ዓጀውቲ ከዓ ብሞተር ሳይክልን ብመኪናን ነይሮም ብፍጥነት ይመጹ ኩሎም ናይ ኤክስትሪም ስፖርት ኪዳታት ኮይኖም ጻዕዳ ናይ መብራህቲ ሻምብቆታት እውን ኣብ ኢዶም ሒዞም ኣለው ካም ብልሓት ገይሩ ሓደ ካብኣቶም ሒዙ ከም መከላኸል ተጠቐመሉ እሞ ንምውፃእ መንገዲ ክእልሽ ይጅምር ድሕሪ ብዙሕ ባስ እውን እቲ ናይ መንደቕ ምድያፍ ስልቲ ተጠቒሙ ካብቲ ቦታ ይወፅእ ግን ድማ ብሰላም ወላ እኳ ክወፅእ ተኸኣለ በቲ ናይ ባስ ጽዕነት ምኽንያት ህልውን ንእጥፊ ይወድቕ ካኡ ኣብ ደገ ዓርሱ ስሒቱ ወዲቑን ከሎ ኣጋጣሚ ሹበት ከባቢ እናሓለፈት ስለ ዝነበረት ሓደ ግዜ ትሪኦሞ ናብ ገዛ ሒዛቶ ትኸይድ ኣብቲ ሰዓት ጆኒ ናብ ሹ ደው ኢሉ ናይ ፍቕረኛ ዕዳ ንኽትከፍል ሎሚ ለይቲ ነቲ ኮሚሽነር ፖሊስ ክተተኣናግዶ ከም ዘለዋ የገድዳ ኣብቲ እዋን ኣብቲ ናይ ቻይናውያን ጋንግ ዋና ቤት ጽሕፈት ማርክ ነቲ ኮሚሽነር ንምሕላው ተዳልዩሎ እቲ ኮሚሽነር ናብቲ ክፍሊ በይኑ ይኣቲ ሓወባኣን ሜዳም ሮዝ ከዓ ንኮሚሽነር ንምሕጓስ ሹ ንኽትኣቲ ይገብራ ሹ ብዝገርም ዳንስ ነቲ ኮሚሽነር ክተዘናግዖ ትጅምር እቲ ኮሚሽነር ከዓ ብጣዕሚ ደስ ኢልዎ እናቐረፃን ከሎ ሃንደበት ግን ብሰንኪ ምግዳድ ስምዒት ናይ ልቢ ሕማም የጋጥሞ ሹ መድሓኒት ንምምፃእ ኢላ እናጎየት ናብ ውሽጢ ክትከይድን ከላ ካብ ድሕሪ መንደቕ ሓደ ቀታሊ ተሓቢኡ ይወፅእ ብዙሕ ከይዶም ጎየ ማርክ እውን ናብቲ ክፍሊ ምስ ኣተወ እቲ ቀታሊ እቲ ዓሻ ኤቶ ምዃኑ ረአየ ግን ኤቶ ከረድኦም እናሞከረን ከሎ እቲ ንማርክ ሓላፊኡ ኣዛዚ ዝኾነ ፖሊስ ተኲሱ ይቐትሎ ቀፂሉ እውን እቲ ኣዛዚ ብኡ ከየቋረፀ ነቲ ንማርክ ብጻይ ዝኾነ ፖሊስ ተኲሱ ይቐትሎ ለካ እቲ ንሶም ዘይፈልጥዎ ምስጢር እቲ ቺፍ ፖሊስ ንማዳም ሮዝ ይሰርሕ ከም ዝነበረ እዩ እቲ ቀንዲ ዓላምኦም ከዓ ንማርክ ኣብ ገበን ንምጥላፍ ዝተገበረ እዩ ነይሩ እቲ ኮሚሽነር ገና ከም ዘይሞተ ምስ ረአየ እንደገና ይትኩሰሉ ማርክ ግና ኩሉ ነገር ተረዲእዎ ቀዲሙ ይሃድም እቲ ቺፍ ንማርክ ጥራይ ምስዓብ ስለ ዝሓሰበ ንሹዕ ዕሽሽ ይብላ ሹ ድማ ነቲ ቪድዮ ዝተቐረጸሉ ካሜራ ሒዛ ናብ ገዛ ትሃድም ኣብ ገዛ ምስ በጽሐት እቲ ትነብረሉ ገዛ ተላሸሽ ይጸንሓ መጀመርያ ከም ዝገበረ ይመስልዋ ነይሩ ድሓር ግና ብዙሕ ከይዶም ጎዩ ፖላዊስ ናብ ገዛ ኣይመጹ እቶም ፖላዊስ ናብኡ ዝመጹ ንዓኣ ንኽሕዝዋ እቲ ኣዛዚ ቺፍ ስለ ዝሰደዶም እዩ ካም ግና ቀዲሙ ስለ ዝረኣዮም ተሓቢኡ ይጽበዮም ኣሎ ድሓር ሹ ክትውሰድ ከላ ምስ ረአየ ግና ካም ብቕፀት ወፂኡ ይድሕና ብድሕሪዚ ሹ ናይ ካም ታሪክ ምስ ሰምዐት ብዛዕባ ቶም ያንጎንግ ዝበሃል ቤት ምግቢ ሓሰበት ምክንያቱ ንሳኡ ትሰርሕ ስለ ዝነበረት ኣብ ድሕሪት ቤት ምግቢ ከዓ ንፍሉያት ዓማዊል ዝኸውን ምስጢራዊ ማዕጾ ከም ዘሎ ነገረቶ ካም ድማ እቶም ሓራምዙ ኣው ክኾኑ ከም ዝኽእሉ ተረዲኡ ናብኡ ገጽ ኣምርሐ ኣው ምስ በጽሐ ንሓለው ተሰጊሩ ናብቲ ህንጻ ይኣቲ ካም ናብ ውሽጢ ምስ ኣተወ እውን ማንም ደው ከብሎ ይከኣለን ለካ ብዚ ምስጢራዊ በሪ ሓሊፍካ ማንም ሰብ ዘይርዮ ዓብዪ ህንጻ ኣብ ውሽጢ ይርከብ ካም ነቶም ክበኣስዎ ዝሞከሩ ሓለው ተወቂዑ ኣብ ረብዓይ ደብሪ ምስ በጽሐ እቲ ቦታ ብርቂ እንስሳት ዝብልዕሉ ቤት ምግቢ ምዃኑ ተገንዘበ ሽዑ ጆኒ ካብ ውሽጢ ወፂኡ ሓርማዝ ካሊኻ ደለኻ ኣብዝኔካ ብምባል ሓደ ነገር ይደርበየሉ ካብኡ ካም ድንን ኢሉ እቲ ዝደርበየሉ ነገር ክጥምትን ከሎ ናይ ኮርም ናይ ክሳድ ስልማቱ እዩ ነይሩ ናብቶም ሰባት ገጽ ገይሩ ነቲ ምግብታት ክሪኦን ከሎ ከዓ ሕማቕ ስምዒት ተሰምዖ እሞ ብቁጣዕ ይነድድ ጆኒ ግና ናብኡ ቀሪቡ ብተኸታታሊ ናይ ርእሲ ውቃዕን ርጋፅን ንካም የብፅሐሉ እሞ ናብ መሬት የውድቆ ካም ክትስእን ከሎ ጆኒ ነቲ ናይ ኮርን ሽልማት ብእግሩ የርሕቆ እሞ እንደገና ንካም መሊሱ ይወቅዖ ካም ግና ተስፋ ይቆረፀን ነቲ ሽልማት ኣልዒሉ ኣብ ኢዱ ይጥምጥሞ ሕዚ እቲ ሽልማት ከም ናይ ሓይሊ ምንጭ ኮይኑ የገልግሎ
ጥንታዊ ሞይታይ ተዋጋቲ ኣብ ኢዶም ገመድ ይጥምጥሙ ነይሮም እዚ ድማ ፕራጅያድ ይበሃል ሕጂ እቲ ሽልማት ንካም ናይ ዕድልን ናይ ሓይልን ምልክት ይኾኖ ካም ዘይሰዓር ብምዃን ንጆኒ የውድቖሞ እቶም ካልኦት ግበነኛታት ከዓ ሓላፊኦም ሪኦም ተኸቲሎሞ መፅኦም ይኸብዎ ንሱ ግና ንኹሎም የውድቖም ቁሩ ፀኒሓ ሓንቲ ካራ ሒዛ ዝመፀት ጓል ኣንስተይቲ እውን ናብኡ ትቐርብ ግን ንዓኣ እውን ብቐሊል የውድቓ ጆኒ ንእሽተይ ዕድል ምስ ረኸበ ክሃድም ይጅምር ካም ደድሕሪኡ እናሰዓበ ንዝመፅኦ ዝነበረ ፀላይ ኩሉ እናፀረገ ይኸይድ ካም ኣብቲ ሰዓት እቲ ከም ናይ ውግእ ኣምላኽ ኮይኑ ይረአ ነይሩ ኣብ መንገዱ እቲ ፖሊስ ማርክ ብጆኒ ተታሒዙ ተንጠልጢሉ ይረኽቦ ሽዑ የድሕኖሞ ክልቲኦም ኮይኖም መውፅእ ክእልሹ ይጅምሩ ሃንደበት ግን ሓደ ዓብዪ ሓርማዝ መፅዩ ብድሕሪቱ ንካም ኣብ ማእገሩ ይትንክፎ ካም ግልፅ ኢሉ ክርኢ እንከሎ እቲ ንእሽተይ ኮርኒ ነይሩ ምንም ከይኮነ ብሰላም ክረኽቦ ምኽኣሉ ብጣዕሚ ደስ እናበሎ ሹ ድማ ንዓኣቶም ትወስድ መኪና ሒዛ ትመፅእ ብኻሊእ ገጽ ማዳም ሮዝ ንሓወቦኣ ቀቲላ እቲ ስልጣን ትርከቦ ግን ድማ ጆኒ ነቲ ቤት ምግባ ስለ ዘጥፍኦ ብጣዕሚ እያ ተናዲዳ ዘላ ካምን ማርከን ከዓ ንኮርኒ ሒዞምዎ ናብ ሓደ ቤተ መቕደስ ይኸዱ ሕጂ ፖርያይ ንምድላይ ክምርምሩ ይጅምሩ እሞ ኣብ ናይ ማዳም ሮዝ ገዛ ከም ዘሎ ከዓ ሓበሬታ ይበፅሖም ግን ድማ ናብቲ ቤተ መቕደስ ተመይሶም ክመፁ እንከለው እቲ ቦታ ብሓውና ነደደ ይፀንሖም ሓደ ንጹህ መነኮስ ከዓ ቆሲሉ ኣብ መሬት ወዲቑ ይረኽብዎ ማርክ ነቲ መነኮስ የውፅኦ እሞ ካም ግና ሓደ ሰብ ኣብቲ ናይ ቡዳ ምስሊ ተቐሚጡ ስለ ዝረአየ ኣብኡ ይተርፍ እዚ ፀላኢ ካብቶም ብቺፍ ፖሊስ ተቆፀሩ ቀተልቲ ሓደ ኮይኑ ዝጥቀመሉ ናይ ውግእ ስልቲ ድማ ብራዚላዊ ካፖኤራ ይበሃል እዚ ስልቲ እዚ ኣብ 16 ክፍለ ዘመን ብኣፍሪካውያን ባሮት ኣብ ብራዚል ዝተጀመረ ኮይኑ ውግእ ከም ዳንስ ሰምሲሎም ብምልማድ ዝተፈጠረ እዩ እቲ ካፖኤራ ከም ዳንስ እኳ ተመሰለ ኩሉ ምንቅስቓሱ ግና ንምጥቃዕን ንምክልኻልን ዝዓለመ እዩ እቲ ፀላኢ ብምቅልዋጥን ብናይ እግሪ ምጥዋይን ንካም ካርሞላ እኳ ተፈተነ ካም ግና ቀልጢፉ ምስቲ ኩነታት ይላመድ ደድሕሪኡ ሓደ ካልኣይ ቀታሊ ብናይ ቻይናውያን ብሮድስዎርድ ወይ ከዓ ዓብዪ ሰይፊ ሒዙ ይመፅእ እቲ ሰይፊ ዓብዪ ስለ ዝነበረ ካም ንኽቐርበሉ የፀግሞ ሽዑ እቲ ናይ ካም ክእለት ሞይታይ ኣብዚ ቦታ ተሓፂሩ ይተርፍ ቁሩ ፀኒሑ ግን እቲ ፀላኢኡ ብጌጋ ሓደ ዓብዪ ዓንዲ ናብኡ ይሽንድወሉ ካም ድማ ነዚ ዓብዪ ዓንዲ ከም መከላኸሊ ብምጥቃም ንቁሩ ግዜ ከተንፍስ ዕድል ይረክብ ድሓር እቲ ዓምዲ ምስ ወደቐ ካም ክልተ ሻው ኢዱ ሒዙ ነቲ ብሰይፊ ዝመፅኦ ዝነበረ ፀላኢ ብናይ ሻውሊን ናይ በትሪ ውግእ ስልቲ ዝዓሮ ሕዚ ንክልቲኦም ወዲኡ ክኸይድ ኢሉ ይዘጋጆ ግን ድማ ኣብቲ ማዕፆ ክወፅእ ምስ በለ ኔተን ዝተባሃለ ኣዝዩ ግዙፍን ሓያልን ተቓላሳይ ይመፅእ ናይ ካም መውቃዕትታት ኣብዚ ግዙፍ ሰብ ምንም ዓይነት ጉድኣት የውረደሉን ካም ነቲ ኩነታት ምስ ረኣየ ዘሊሉ ብኢዱ ርእሱ ይወቕዖ እሞ ካብ ርእሱ ደም ይፈስስ ሽዑ ኔተን ደም ካብ ርእሱ ክፈስስ ምስ ረኣየ ብጣዕሚ ይናደድ ብጥራሕ ኢዱ ንካም ሒዙ ኣዝዩ ይውርውሮ ቀፂሉ እውን ከም ዝተቆጠዐ ብዕራይ ኮይኑ እናጋለበ ይደግመሉ ካም ብሂወት ዝተረፈ ናይ ፖሊስ ናይ መጠንቀቕታ ድምፂ ስለ ዝተሰምዐ እዩ ነይሩ ተዘይኾን ብሂወት ናይ ምትራፍ ዕድሉ ብጣዕሚ ንእሽቶ እዩ ነይሩ ብፅባሒቱ ኣብ ሲድኒ ኦፔራ ሃውስ ማዳም ሮዝ ጋዜጣዊ መግለፂ ክትህብ ከላ ካም ምስቲ ንእሽተይ ኮርን ብዃን ብሃንደበት ናብቲ ዳራሽ ይኣቱ ሽዑ ኮርን ነብኡ ፖርያይ ንምድላይ ነቲ ጨና እናተኸታተለ ነቶም ሓለውቲ እናረገፀ ይኸይድ እቲ ፖሊስ ቺፍ ከዓ ንካም ክሕዝውላ እኳ እንተፈተነ ማርክ ግና ካብ ኤሊቬተር ወፂኡ ንካም ንኽሃድም ይሕግዞ ካም ናብ ላዕሊ እቲ ህንፃ ምስ ደየበ ዝረኣዮ ነገር ክኣምን ኣይከኣልን ፖርያይ ተቐቲሉ ኣዕፅምቱ ጥራይ ተሪፉ ነበረ ካም ብጓህን ብጣዕሳን ይድንዝዝ እሞ እቶም ፀላእቲ ክኸብዎ ከለዉ እኳ ንባዕሉ ክከላኸል ኣይከኣልን ፖርያይ ንዕኡ ሓርማዝ ብቻ ዘይኮነስ ኣባል ስድራ ቤት እውን እዩ ነይሩ ድሓር ሓደ ሰብ ናብኡ ቀሪቡ ብኻራ ምስ ወግኦ ግና ካም ካብቲ ጓህ ተንሲኡ ናብ ዝለዓለ ቁጣዕ ይቕየር እቲ ቁጣዕ እውን ናብ ሕነ ምፍዳይ ስምዒት ኮይኑ ምንም ምሕረት የርእየሎምን እቲ ዝቐትለሉ ዝነበረ ናይ ሞይታይ ስልቲ ኣዕፅምቶም እናሰባበረ እዩ ነይሩ በዚ ምኽንያት እውን ናይ ዝስበሩ ኣዕፅምቲ ድምፂ ኣብቲ ህንፃ ይስማዕ ኣሎ ካም ንኹሎም ኣውዲቑ ኣብ መወዳእታ ናብ ማዳም ሮዝ ገፁ ክከይድ እንከሎ ክልተ ሓያላት ተቓለስቲ ይዓግትዎ ካም ግና ሕዚ እውን ምንም ከይተሰኮነ ብብርኩ ገይሩ ንርእሶም ብምውቃዕን ብምዕፃፍን መውቃዕቱ ይቕፅል ካም በእጋሩ ገይሩ ንፀላእቲ ርእሱ ብምዕፃፍ ብኢዱ እናገበረ ደጋጊሙ ይቕጥቅጦም ነይሩ ማዳም ሮዝ ግና እዚ እናተፈጠረ ስቑኢላ ክትርኢ ስለ ዘይከኣለት ብናይ መፃወቲ ገመድ ጌራ ክትወቕዖ ትጅምር ኔተን እውን ንካም እንጠልጢሉ ናብ መሬት ይድርብዮ እሞ ብሓያል ቦክስ ይውርውሮ ማዳም ሮዝ ነቲ ገመድ ኣብ ክሳድ ካም ጠምጢማ ብምጉታት ንታሕቲ ገፁ ጌራ ተንጠልጢሉ ከም ዝተርፍ ትገብር ካብኡ ሓሊፉ ማዳም ሮዝ ንኔተን ብቻ ዘይኮነስ 4 ግዙፋት ተቓለስቲ እያ ኣዳልያ ነይራ ኔተን እውን ንካም ናብቲ ናይ ፖርያይ ዓፅሚ ይድርብዮ ካም ግና ካብቲ ጓሂኡ ሓይሊ ረኺቡ ናይቲ ሓርማዝ ናይ እግሪ ዓፅሚ ኣብ ኢዱ ይጥምጥሞ
ናይ ሓርማዝ ዓጽሚ ኣዝዩ ሓያል ስለ ዝኾነ ካብ ነቶም ግዙፋት ሰባት እኳ ኣዕጽምቶም ክሰባብረሎም ይኽእል። ኔተን ድማ ተላዒሉ ሓደ ናይ ኣንበሳ ምስሊ ሰቢሩ ንካም ከቕጥቅጦ ይፍትን። ካም ግና ነቲ ዝተሰበረ ዓጽሚ ናይ ሓርማዝ ከም ካራ ተጠቒሙ ነቶም ጸላእቱ ኣብ ዘይኸውን ቦታ ይወቕዖም። ቀንዲ ከዓ ኣብ ዓጽሚ መገጣጠሚኦም እናቆረጸ ይውድቖም። ኣብቲ ሰዓት ካም እቲ ብኡ ዝሃቦ ምኽሪ ይዝክር። ሓላዊ ሓርማዝ ኩሉ ግዜ ናይ መገጣጠሚ ዓጽሚ እዩ ዝሕሊ ዝብል ምኽሪ እዩ ነይሩ። ብድሕረዚ ካም ንኔተን ብናይ ስኮርፒዮን ረገጻ ገይሩ የውድቖ። ኣብ መወዳእታ ማዳም ሮዝ ብሄሊኮፕተር ክትሃድም ክትብል ከላ ካም ነቲ ገመድ ሒዙ ዝሓማ እሞ ብሓያል መውቃዕቲ ካብታ ሄሊኮፕተር የውድቓ። ግን ዕድላ ጽቡቕ ኮይኑ ካብ 2 ደብሪ ብቻ ይወዲቓ። ካም እውን ግን ምስኣ ናብ ታሕቲ ይወድቕ። ግን ድማ እቲ ናይ ፖርያይ ኣዕጽምቲ ከምቲ ንእሽተይ ከሎ ዝገብሮ ዝነበረ ሕዚ እውን ካብ ሞት የድሕኖ። ኣብ መወዳእታ ሹ ነቲ ናይ ካሜራ ቅዳሕ ንላዕለዎት ሓለፍቲ ፖሊስ እናሃበቶም ፍትሒ እውን እናተረኸበ እቲ ፊልም ይውዳእ። ናይ ካምን ናይቶም ሓራምዝን ታሪክ ብኸምዚ መሳጢ መንገዲ ይዛዘም። እዚ ፊልም ብዛዕባ ዘርእዮ ናይ ሓቂ ውግእን ናይ እንስሳት ፍቕርን እንታይ ተሰሚዕኩም? ካሊእ ከምዚኦም ዝበሉ ተመሳሰልቲ ፊልምታት ክንትርጉመልኩም ደሊዶ? ሓሳብኩም ኣብ ኮመንት ጽሓፉልና። ቻናልና እውን ሳብስክራይብ ብምግባር ቤተሰብና ኹኑ። ኣብ ቀጻሊ ቪድዮ ንራኸብ ኢና።